ناننى بېسىپ يېڭى تاماقلىنايلى دەپ تۇرسا، ئىشىكنىڭ ئالدىغا بىر قەلەندەر كەپتۇ-دە. يولدىشى مۇنداق قاراپ بىر پەس ئادەم كەپ ماڭا، «ھەي، ئىلە ئىشىكنى» دەپ ئايالىغا بۇرۇپلا ھەيدىۋەت. يوقسۇزكەن يۆلىسەڭ گەدىنىدىن كېيىن مىنىپ ماڭا دەپ تىللاپ كەتكۈزۈۋېتىپ ئۆزلىرى تاماقلىنىپتۇ. شۇ تاماقتىن كېيىن ئەمدى خۇدايىم ئۇردىمۇ ئۇقمىدۇق، تۇرمۇش كەينىگە بىر چېكىنىپ ھېچنېمىسى قالمىغىلى تۇرۇپتۇ-دە بۇ ئادەمنىڭ. پۈتۈن دۇنيا مال بىسات ھەممە نېمىدىن ئايرىلىپ، قولىدا 10 تىيىن پۇل قالماي ئۆزۈم شۇ قەلەندەر يوقسۇز ھالەتكە كەلگەن چاغدا ئايالىم بۇنىڭدىن ئاجرىشىپ كېتىپ باشقا بىر ئەرگە تېگىپ، بىر كۈنى تەككە يولدىشى بىلەن ئولتۇرۇپ قورداقنى چىقىرىپ ئۈستىگە ناننى بېسىپ يېڭى يەيلى دەپ تۇرسا، ئىشىكنىڭ ئالدىغا بىر قەلەندەر كەپتۇ-دە. يولدىشى مۇنداق قاراپ، «ماڭا خوتۇن، ھەي، بىر پارچە نان بىلەن ما گۆشنى ئاچىقىپ ماڭا يېگۈزۈۋېتىپ بېرە، يوقسۇز دېگەن يۆلىسەڭ خۇدايىم بېرىدۇ ماڭا جۈگە» دەپ بۇيرۇغاندىكىن، ئايال ئاچىقىپ يېگۈزۈۋېتىپ كىرىپ يىغلاپ كېتىپتۇ دەيدۇ يولدىشىغا. «ۋاي سادىغان كېتە، نېمە بولدى؟» دېسە، «ئىشىكنىڭ ئالدىغا كەلگەن قەلەندەر مېنىڭ بۇرۇنقى يولدىشىم چىقىپ قالدى» دېسە، قورداق يەۋاتقان يولدىشى، «ھە، ئاشتا جاھانكەنغۇ بۇ. سەن ئاشۇنداق قورداق يەۋاتقان چاغدا بارغان قەلەندەر مەندىن» دېگەن. قىزىقىشلار كۆپ ئۇچرىشىدۇ. مانا بىر ئوقۇتقۇچى ئىككىنچى سىنىپنىڭ ئوقۇغۇچىلىرى ئوقۇۋاتقان سىنىپقا كىرىپ، ئەمدى ماتېماتىكا دەرسىدە، بۇلار تولۇق تەربىيەلىك بولمىغان كىچىك بالا بولغاچقا گەپ ئاڭلىمايدىغان دۇراگاراق جىق چىقىپ كەلدى بۇنىڭ. تىنچ ئولتۇرۇڭلار دەپ دوسكا بىلىملەرنى يېزىپ قويۇپ، ئالدىدا ئولتۇرغان بالىدىن سورىماقچى بولۇپ قاپتۇ-دە. ئۇ بىر ساراڭلا بالا ئىكەن، ئاي، مالىمنىڭ كۆزىگە كىرىپ، ئاي، دەھشەت ھاكا ئۇرىكەن-دە. قاراپ، تىنچ ئولتۇرۇڭلار، ساقلىرىڭىز قەپشىپ بولۇڭلار دەپ، قوپە ساقام دەپ، ئىرغىپ قوپۇپ دەيدۇ. ھە، نېمە، ھامان يا قوپتۇم. يا، شۇنداق گەپ قىلسا، قوپتۇم قالغان نېمە، ھامان يا. ئەمدى سەن بۇ ئوقۇغۇچى بولغاندىكىن ئاستا قوپ، مەن ئوقۇتقۇچىدىن نېمە مانا دەپ سىلىق تۇرمامسەن؟ ۋا، قوپە دېدىڭ نېمە، ۋا، بۇلا تۇرمايمەن، نېمە، مانا، بۇلا سورار، ھە. تۇرۇپ، ئوقۇتقۇچىنىڭ ئاچچىقى كېلىپ، ھەي، دۇراك! توققۇزنى توققۇزغا قوشۇپ باققىنە. ئۇقمايمەن، ئۇقمايمەن، ئۇقمايمەن. توۋا، نېمىشقا ئۇقمايسەن؟ مۇنداق قاراپ، بالىلارمۇ ئۇقمايدۇ. ئۇقمايدۇ، مەنمۇ ئۇقمايمەن. ھە، ئۆزۈڭ دەپ باققىنە، ئۆزۈڭ دەر. دەپ ئوقۇتقۇچىنىڭ كۆزى كىرىۋالغاندىن چۈشەندۈرۈپ قالدى بۇنىڭغا. قارا ساقام، مانداق قىل، ھە، دەپ يانىڭ سوزماي. مايانچۇڭدا توشۇ. دېسە، ھېلىقى بالىنىڭ قاپاق-ماپاق تۈرۈك دەيدۇ. پاھ، ئادەم تۈرۈك تۇرۇپ ماما دەپ. بۇ گېدەككىنە ئايانچۇڭغا توققۇز تال ئالما ھارام پاسسا. تۆپسىگەن توققۇز تال ئالما ئىشتە يىتامسا. دېسە، ئوقۇتقۇچىمۇ قىزىقىشكەن دەيدۇ. كاچات بىر قىز ساراڭ مەن دېگەن تاش ئالما دەۋاتىدۇ. بىر ئادەم قىزىنى تالالىق قىلماقچى بولغان، ئۆزىنىڭ قول ئىلىكىدە ياخشىكەن. ئوچۇق ئاشكارا دەيلى دەپتۇ-دە بۇ. ھەقىقىي ئىلىك توم ئادەم بولسا بېرىمەن دېگەنتىكىن، بىر كۈنى تاڭ ئۈچ بالا ئەلچى كىرىپتۇ. بۇنىڭ ئىككىسىنىڭ قول ئىلىكىدە باركەن، بىرسى نامراتراق بالا ئىكەن-دە. نامرات بولغاندا بىر شاشكۇيكى ئاشۇ ئادەمنىڭ قىزى بىلەن ئاندا-مۇندا ئارىلىشىپ يۈرگەن بالا ئىكەن بۇ. ئۈچىنى بىر ئۆيگە ئولتۇرغۇزۇپ قويۇپ، ئەمدى گەپنى ئوچۇق قىلساق، تۇرمۇش دېگەنگە پۇل كېرەك. تويدىن كېيىن ئىقتىساد بولمىسا يەنە بولمايدۇ. بىرىنچىنى كىرە دېسە، بىرسى كىرىپ دەيدۇ، قوللىرى ئۈزۈك، كاتتا باي ئىكەن-دە بۇ. ئەمدى گەپنى ئوچۇق قىلاي، نېمەڭ بار؟ دېسە، چەت ئەل شىركەت بار. ئۈرۈمچىدە داچا بار. پاسات، سانتانا دېگەن ماشىنىلاردا يەتتە-سەككىز ئون بار دېگەنتى، بولدىكەن، ئايتۇر چاي ئىچىپ كىرگۈزۈپ. ئىككىنچىنى چىقار دېسە، ئىككىنچىسى ئۇنىڭدىنمۇ كاتتا باي ئىكەن-دە. ئاستا چىققاندىكىن، ئەمدى قاراڭ. چىرايىڭىزدىنمۇ بولىدىغىنىڭىز چىقىپ تۇرىدۇ، خۇدايىم بىرسى نېمىڭىز بار؟ تۇرۇپ كېتىپ، بانكىدىكى پۇلنىڭ سانىنى ئۇقمايمەن قاراڭ. دادامدا ھوقۇقنىڭ چوڭى، يەنى ئىشقىلىپ، بۇ كىچىك بىر ماشىنا دېگەننى بىر ئۆرە كەتكىنىڭ تامنىڭ ئورنىدا ئىشلىتىمىز بىز. خۇدايىم بىرسى ئىقتىساد دېگەن توشاق بار دېگەنكىن، ئانىڭدىن بولسا ساڭا بېرىپ قالىدىغان دەپ كىرگۈزۈۋېتىپ، خىيالدا ئۈچىنچىسىنى تېخىمۇ، تېخىمۇ دەيدىكەن-دە. ئۈچىنچى چىققان دېسە، ھېلىقى نامرات دەيدۇ. ئىككى پول يانچۇقتا، كون چاپان، شەپكە مايماق. ئەمما ئىشى قەلەندەر. ئەي، نېمەڭ بار؟ ئاپام دادام بار، ھە. ئاپام دادام قىزى، ۋاي، ما سوغۇق ساراڭ، چىرايىدىن توپىرلاپ كېتىپ، ئەي، نېمەڭ بار؟ ئىككى تال قويۇم بار. ئالىدىغاندا بۇ كانىيىڭ ئوخشاش تۇتساڭ پۇل كېرەك، سوغۇق. قەلەندەر كۈنۈڭ، ئەي، يا نېمەڭ بار؟ سىز قىزىڭىزنىڭ قورسىقىدا 2 ئايلىق بالام بار. كىرىپ، ئىرسىيەت بىلەن مۇھىت توغرىسىدا دەرس ئۆتتى بۇ. ماندا، ماندا ئىشلار ئىرسىيەت مۇناسىۋەتلىك، ما ئىشلار مۇھىت مۇناسىۋەتلىك، چۈشەندىڭلارمۇ دېدى. ۋاللاھى چۈشەندۇق دەپتۇ، مېنىڭ كاللامدا ھېچنېمە يوق-دە. چۈشەندۇق دېدىم، مالىم كېلىپ كۆزۈمگە كىرىۋالدى. دەرەخ. ئىرسىيەت بىلەن مۇھىت توغرىسىدا بىر مىسال كەلتۈرۈپ باقساڭ دەپ. ۋاي، مالىم، كاللامدا ھېچنېمە يوق، باشقا بىرەرسىدىن سوراپتۇ. كۆزۈم كىرىپلا دە، سەن دەي تۆت قېتىم بولدى مېنى قۇرۇق كەتكۈزۈپ باشلىدى، ھە. ياكى ھېچنېمە دەيدىغاننىڭ ئورنى يوق، ئىرشات بىلەن نوھى توغرىسىدا بىر مىسال كەلتۈرۈپ بەردى. مالىيام، سەن نېمە دەيدۇ؟ ئانىدىن تۇغۇلغان بالا دادىغا ئوخشىسا، بۇ ئىرشات مۇناسىۋەتلىك. سەن پەۋقۇلئاددە غولۇڭ قوشنىلىرىغا ئوخشاپ قالسا، مۇھىتقا مۇناسىۋەتلىك. ۋا، مېنىڭ دادام يامان قىزىق ئادەم. ۋاي، شۇنداق بىر نېمىگە بۇۋال قىلاي دېمەيدۇ، قاتتىق رەھىمدىل. بۇ ئادەت ئېتىزغا ماڭسا، مەن ئېشەك ھارۋا ھەيدەپ ماڭىدۇ، قولىغا تاياق بېرىمەن دەپ، مانا ئۇرۇپ چىقسام، تاش يۈتىدۇ. بولمايدۇ، ئۇنداق ۋابال قىلما دەپ، قولى بىلەن ئۇردى. يا دادا، ئۇنداق قىلما، تاياق بولمايدۇ، ئۇنداق دېدى. قولى بىلەن دېدى. يامان رەھىمدىل. ئادەتتە بىزنىڭ مەھەللىمىز بىرەر تال چىۋىن قونسا، پاق قىلىپ ئۇرۇپ ئۆلتۈرۈۋېتىمىز، ئۇرمايدۇ، ھەمىشە چىۋىن قونسا. مانا پۈلەۋەتكىن ئامان. ئۇرۇپ ئۆلتۈرۈپ بولمايدۇ، پۈلەۋەتە دەيدۇ. ئەگەر پۈلەۋېتەيسەڭ، سەن قاتتىق پۈلە قويسا ئۆزۈڭ پۈلە. ئۇۋال قىلماي ئۇششاق دېدى بۇ ئادەم. بىر كۈنى بېلىم ئاغرىدى دېدى، ماقۇل دەپ، جاغ ئىستايدىن دادامنى ماشىنىغا سېلىپ، ئابلەتكەمنىڭ دوختۇرخانىسىغا ئەكەلدىم. ئەكەلسەم تەكشۈرۈپ كۆرۈپ، ئاكا، چوڭ ئىش يوق، بېلىڭىز ئازراق سوغۇيالىۋ ئاكا. بولسا، بىر قارا ئىت بولسا سويۇپ، ئاكا، شۇنىڭ تېرىسىنى ماڭا بەلگە تاڭسىڭىز، بىر ھەپتىدە پېچەت ئوكۇيسىز دادام تالاغا چىقىپ دېدىم، دادا، دوراڭ ئۆيدىكەن، يولدا قارا ئىت بار دە، ئىتنى سوي. شۇنىڭ تېرىسىنى بېلىڭ تاڭساڭ، پېچەت ئوكۇيسەن دەپ دادام يولغا سېلىپ، غۇلجىدا بىر ھەپتە ئويناپ چىقسام، ھولدا ئىتمۇ يوق، داداممۇ يوق، ئاپامدا قېنى دەپ سورىسام، تالاغا چىقىپ كەتتى دەيدۇ. چىقسام، ھېلىقى ئىتنى تىرىك پېتى بىلەن كۆتۈرۈپ يۈرىدۇ. ئەمدى بۇ دادام خەتەر دېسە يامان قورقىدۇ، كىچىكىدە بىرنېمىدىن قورقۇپ كەتكەن بولۇپ. ئادەتتە، بۇنىڭغا ئورۇن كۆپنى سىيپاتساق، تورۇسنىڭ ما بۇنىڭ زۇپاس كىتاب قىستۇرۇق بولسا، شۇنىڭدىن قورقىدۇ. ئانا، ماڭا خەتەرلىك، باشقا شۇدا ماڭا ئانا. يا دادا، بۇ ياتقان يېرىڭ مەن يا ئۇ يەردە يوق، قانداق بېشىڭغا چۈشىدۇ ماڭا. يەنە بۇ بىر يان ئانا، باشقا شۇدا قورقاتتى. بۇ ئېتىزلاردا مېڭىپ قالسا، لىپپىزاراق بىر كۆرۈپ چۈشۈپ قالدى، ئۆتكۈزمەيدۇ خەتەرلىك دەپ، بولمايدۇ، شۇنى كەچە. قورقۇپ كىرگەن خەتەرلىك ماڭا، ھە، ھە، دەپ. يامان قورقىدۇ. بىر كۈن پاراڭ ئولتۇرۇپ، دادا، بۇ مۇشۇ بۇ يېڭىراق موتودا بىرنى ئالايلى، موتو كونىراپ كېتىپ، تۇتسام، ماڭا موتو ئال. شاتراق موتو ئال. سەن بىر سۈيى قارا، مۇشۇ يەردىن قوغلاپ چىقتىم، ھەتتا بىر شاتراق كېلىپ، پۇف قىلىپ ئۆلمەپتۇ. خەتەرلىك بولمايدۇ، تۇز قىلىق قىلە، دېدى. ماقۇل دەپ، يەنە بىر مەزگىلگە قارىسام، ئۆزۈمنىڭ يىغقان پۇللىرىم، دېھقانچىلىق پۇللىرى بىلەن بولۇپ، قىرىق-50 مىڭ سوم پۇل يىغىلىپ قاپتۇ-دە، يەنە دېدىم، دادا، ئەمدى بىر ياخشى جىلى مايا شالىنىڭ يېڭىلىرىدىنمۇ بىرەر ماشىنا ئېلىپ قويايلى، ئەمدى بىر ئۆي بولغاندىكىن. پۇل يىغىلىپ قاپتۇ دېسەم، ھە، جىلى ئال، بۇينىڭ ئالىسى، شالى ئال. يېقىنچە مۇنچىلىكلا ئۇنىڭ تۇرمۇشى. ئالدىڭ بىرنىڭ ئۇچقىنىڭ دەستىدىن مىرتىپ قويۇپ بەرمەسە گۇناھ. خەتەرلىك بولغان زات كۇما دەپ تۇراتتىلا. پەيشەي ۋاقتى ئىككى كەپتە بار، ئۇچۇپ ئۆرلەپ چىقىپ كەتتى بۇلار. بۇنىڭغا قاراپ تۈز كۆڭلۈم بىلەن مىسال كەلتۈرۈپ قاپتىمەن-دە، ۋاي دادا، بۇ ئادەم بولۇپ ياشىغاندا قۇش بولۇپ قالساڭ ياخشىكەنلا. ئۇچۇپ ئويناپ يۈرسەڭكەن، غەم دەپ بىرنېمە يوق دېسەم، ھۇ، بۇينىڭ بولسا كوپىدا توكلار قونۇۋالساڭ دەپ يۈرتتى. بازار تۇرۇپ ئۆيگە تېلېفون قىلىمەن، ئاخىرقى بىرنى دەيدۇ. نېمىغا چىقايسەم، دادام قىزىق. ئەنە ئۇ بىزنىڭ مەھەللىدە بېلىق يوق. بېلىقتىن بىر نەرسە چىقار دېدىم. ماقۇل دېدىم. ئاشخانا كىرگۈدەك ۋاقىت بولمىدى، تىرىكلا بىر نېمە چىقىپتىمەن دە بېلىقتىن. ئاپام كۆرۈپ بۇنى قەيەردىن سويدۇ دەپ. ۋاي ئاپا، بۇ سويىدىغان يېرى يوق بۇ. ۋا بېشىغا ئۇرۇپ ئۆلتۈرسە بۇ دېسەم، ھە دەپ ئۇرۇپ قالدى بېشىغا. بىر دەرھالنىڭ ئايال قولىدا كۈچ بار. ۋاھ، پىچاقنى كەينى. ۋاھ، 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 ئۇرۇپ ئۆلتۈرەلمىدىغۇ يوغان بېلىق. تولا، تولا، توۋا، ئۆلمەيدىغۇ. 40، 50نى ئۇرۇۋاتىدۇ، ئۆلمىدى، بېلىق يوغان بېلىق كەلمەي. تولا، تولا قىلىپ تۇرۇپ، بىراق ئاپام تېرە كەتتىغۇ. ماشتاق بېلىق ئېيتقاندا ئۆلمىدىغۇ، بىر سائەت بولدى ئۇرۇۋاتقىنىم، ئۆلمىدىغۇ، قانداق قىلدىم مەن بۇنى دېسە، دادام تاماق يەپ سادىكە، ھە، دەپ، داسقا سۇنى قىلىپ چىلاپ تۇرۇۋالغاندا تۇنجۇقۇپ ئۆلۈپ قالدى. پاكىزلىق قىلىۋاتىدىكەن. ماۋۇ كۆرۈش ئەينەك تۇنجى قېتىم پەيدا بولغان چاغدا 35، 36لارغا كىرگۈچە ئۆيلەنمىگەن بىر بالا يوغان بىر پارچە ئەينەك تېپىپ ئاپتۇ-دە. ئۆزىمۇ ئۇقمايدىكەن دەيدۇ بۇنىڭ ئەينەكلىكىنى. بولۇپ ئېپ قاراپ قوق كېتىپ، ۋا دەپ دۈمدۈك كارىۋاتقا قويۇپ، ئۈستىگە ئەدىيال پەدىياللىرىنى سېلىپ يېتىپ قاپتۇ. تاڭ ئاتقۇچە قارىۋاتىدىكەن-دە بۇنى. بىر نېمە بار دەپ. ئەتىگەنلىك بۇ چىقىپ كېتىپتۇ قورقۇپ، بۇ كەينىدە سىڭلىسى باركەن ئەمدى. ئاكىسى كىچىكتە 32لەرگە كىرگۈچە ئاكام توي قىلمىدى دەپ ئاكىسىغا قاراپ، ئۇ قىزمۇ 32، 33لەرگە كىرىپ كېتىپتۇ. قاپچۇ. كىرىپ، ئەمدى ئاكامنىڭ ئەدىيانلىرىنى بىرەر قۇر تازا قىلىپ، بۇنىڭ قولىدا مۇقىم خوتۇن بولمىغاندىن كېيىن كىرىپ كەتكەن دەپ، ئەمدى ئۇ قىزمۇ ئەينەكنىڭ بارلىقىنى ئۇقمايدىكەن، ئەينەكنى كۆرمىگەنلىك قىزكەن-دە. ئەتىگەن ئېچىپ ماشىنىغا قاراپ، ۋاي ئاپا، خوش خەۋەر دەپ كارىۋات ئەينەكنى ئۆزى كۆرۈپ. قاتتىق خوش خەۋەر ئاپا، ئاكام خوتۇن ئاپقۇچە كەپتۇ دەپ. ۋاي ماڭغىنە ساراڭ، 35 كىرگەن بالىمۇ ئاپقۇچامسىز؟ ھارام ئاپا، كىرگىنە، كارىۋاتتا تۇرىدۇ دېسە، ئاپىسى خۇشال دەيدۇ. ئۇمۇ ئەينەك كۆرگەن ئەتكەندە، يۈگۈرۈپ كىرىپ، ئەتىگەن ئېچىپ مۇنداق قاراپ، يە، ئازراق چوڭكەنغۇ بىز. چوڭ بولسۇن، خوتۇن ئاپقۇچە بولدى، كېلىن بالىغا تاماق قىلاي دەپ تازا مەڭپەر تاشلاۋاتسا، دادىسى ئېتىدىن كېيىن، ھەي، نېمە بولۇشتۇق، چۈشلۈك تاماق قىلىۋاتىدۇ دەيدۇ. ۋاي، ۋارقىرىماي كىرىڭە. خۇشاللىق. نېمە خۇشاللىق؟ كىرىڭە، ئەنە، ھۇجرىدا بىر كېلىن بالىدىن بىرنى ئاپقۇچە كەپتۇ ئاخشام دېسە، دادىسى خۇشال. كەتمەن-پەتمەن تاشلىۋېتىپ يۈگۈرۈپ كىرىپ، ئۇ ئادەم ئەينەك كۆرمىگەن ئادەم-دە. ئەتىگەن ئېچىپ مۇشۇنداق قاراپ، ئوھو، قۇدىلام كېلىپ بوپتۇ.